که چیز گپایه، باز با هم هستیم در قسمت دیگه. بیا بریم دیگه. اینجا نانم است دوستای عزیز. این آهنگ هم از او طرف هست، شاید کپی رایت نخوره، شاید صدای نه. دیگه بده از مو نان آورده خو، لیکن بچم خدا نزونه کجا شد. خیر، مو مخری دیگه. آره، مو بخوری دیگه، سر شدی. دوستای عزیز، علی می‌خواد که اسکیل خو نشان بده، سی کنی چی کار مونه. شما هم یاد بگیرین. نه، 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 گرفتیم. وا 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 وا. کشمش من دمون. خیر، ایشی باز امتر مونی خو. کشمش ره. قاشق ایر گرفته. آره، اونایشی دیگه خیره، اونایشی یک اسکیل خاص داره. کدام شد؟ اشکار نشده. نه، نه، نه ما اوش کردم، نه تو اوش کردی. امروز ما در ایمل پرودکشن هستیم دیگه، نان مان خورده شد بخیر. از اینجا رایی هسته طرف لوکیشن که ده اونجا رفته باز شوتینگ استارت کنیم دیگه. گفتم شما هم در جریان باشید که گفتم شما پیشنه ویدیو هم گفته که ما خداحافظی مونی، باز تا آخر کسایی که تا آخر شی سیل نکده، بس یک پرینک بوده ها دیگه. آره. دیگه آهنگ فکر کنم از زرفشان احسانی هست، بانوی خوش‌آواز. دیگه قراره که بریم امروز هم یک شوتینگ کنیم، امیدوارم که خوب شه باید. دیگه برای همه کسایی که قراره در اینجی کار کنه دیگه آرزوی موفقیت مونم. باز بریم، شما هم باشین دیگه امروز. زید لیون ای علی ده پیش باغ ایساده. بعد رکشه از مو خراب شده، مو هم دیگه در داخل رکشه ایساد شده، ایساد نشده، شیشته که باش چیز کار میشه، بچه بره پترول بیره ولده از خود خو. باز علی از اینام بیچاره گو حیران منده که یا چرا ده گل سرک ایساد شده. کوریج خالی شده، از خاطر گل سرک از پس بگر معلوم شونه. معلوم میده؟ صاحب از او پشت پترول رفته. خب، صاحب از او پشت پترول رفته دیگه، ما هم قراره که بریم. اوه، بیشک، بیشک، بیشک. خدا قبول کنه. خب دیگه، زید دل ده او باغ رفتی، او باغ بسته بود یک رقمکی، باز آمد ده ای باغ دیگه، ای باغ رم باش سی کنی بسته، دروازش هم زینجی بسته معلوم میده، ولی خدا کنه که بسته نباشه. دیگه بریم امروز شوتینگ رو خلاص کنیم که فعلا هم خیلی دیر شده، روز کوتاه هسته دیگه. علی چیز گفتنی داره؟ علی چطور است قدی کشفش؟ شکر فضل خدا خوبی. یعنی باز دیگه باشه بری در اینجی در زی باغ سیل کنی شوتینگ میشه نمیشه. بیشتر رفتی ده اونجی، چی بودک، باغ بند بود. این دفعه آمد اینجی رکشه پترول خلاص کرد دیگه. خدا خیر پیش کنه. خدا خیر پیش کنه دیگه. دروازه نزدیک شده، رایی ببینیم که آخرش چی می‌شود داره. Hello. Hello, hello, hello. How are you? Yes, thank you so much. اوکی، خب عزیزای دل، دیگه ما یعنی ده باغ خشک آمد دیگه، نامش باغ است خودش، درخت های خشک دورت دیگه زمستان هستش. آخه علی چیز گفتنی داره؟ چه باغ قشنگه، چقدر درخت های خوب خوب شیه. البته در این فصل از این زیاد نمیشه خب. خب. به خاطر که فصل است، فصل خزان دیگه. قسم که مینگرین تمام جایا بلگایش ریخته. باز دیگه چیزه، در این فصل تو به خاطر از اینکه خوب معلوم شونی، خوب صحیح فهمیده که برگای درختا تا پرده، از خاطر همرنگ کرتی خو برگ انتخاب کرده. نه، برگ همرنگ خانم و هر چیز که گفتم دیگه فعلا. نه، خودگون فهمیده. آن دیگه. یعنی ما رایی شدم، چادر ریزی خودم سر کردم دیگه. اونم درو جور که دره یه. نه، درو دیزاین دره یه دیگه. خدا که چیز کار مونه دیگه. ما به نظرم خیلی خوب شدم، قشنگ شدم، عالی شدم، بیوتیفول شدم. آفتابم که زیاد هسته دیگه. خوبه نه؟ خوب دکوریشن است، خیلی ساده نه، لیکن خوب شیه. نه، دست بالی. ما خبرم. تشکر از اینکه گفتی. منده شده، کمرامین از ما منده شده. اونا هیچ معلوم نشده، مو ته منده نه، دوباره. سلام. 1 2 3. سلام علی، سلام، خوبی؟ همش خراب کردی. جی، چیز میشه؟ اونجا میشه؟ نه، بس بچه می که مطلب شور میگه، خوب دیگه سخن. خب، برو. شما باید یک چیز لیکای کنین. شما درو علی را دعوت کنین برای اونی جای بیاردین. خب، صحیح. یعنی تر یک سین جو. اول سلام، از بعد دیگه شوی. 1 2 3. سلام، خوبی علی؟ امروز در امونجی که گفته بودی مئی؟ نه، دی دور دراز شد. 1 2 3. سین است از سعیده گل. دیگه ما هم اینجی انتظار هستم، باش دیگه از پشت سر روز می‌زنه، کم ذره سیاه می. دیگه چطور هستین؟ حال دل شم خوب است؟ بچه فیلم وارد می شود. میده میده یاری زیبا. 1 2 3، بیا بیا. میده میده یاری زیبا، کش شو به میدان. کیا بات ہے علی؟ یہ میرا اردو خوب نہیں ہے۔ آپ کو، you are so خوبصورت۔ خب بیننده های عزیز، دیگه همی تر که گوش مونین، ما مورم کالای خو چنج نم، علی ام کالای خو چنج نه، باز دوباره در خدمت شما عزیزای دل هستیم دیگه. بریم. نه، ما که پگیم ره باد مبره. دوستای عزیز، دیگه ما آمدیم در علمک پرودکشن. حالا چه شده، باز ما پس. چلو چلو. جن ندیشش اول مره اینی. 2000 years later. کالای سرخ پوشیده دیگه. تبریک باش کالای نو. خوب شیه؟ درازیش خیر، دخصیش نیش. اخلاق مهمه. آره. ما رسیده دیگه که باری دمه شوتینگ از ما. ناجور هم هست. ویدیوگراف از مرتخ. خب دوستای عزیز، مو کالای خو را چینج کده آمادی دیگه. باز اینجی یک چند دانه فوتو موتو هم گرفتی. باز اینالی سین دوم شروع میشه. یک کم ذره ترکی شد، خوب شد از یک نگاه که چیمای مر خیلی اذیت می‌کد. باز اینال دیگه شروع نیه؟ کدام شروع نیه؟ اما شقد کالای سرخ می‌گیری. خب، صحیح. چی یک جوابی؟ اما شقد کالای سرخ. خب، زبردست. این طرف سیل کن. همی جایه؟ اینی جایه. بر پیش. یک جای کی تنای. اون ده اونجا که خوروای کلنگی هم هسته. یک جای کی والا میگه؟ خو، صحیح. خو، ٹھیک ہے۔ نه، خو خبره. لیکن خرمال نباشه، شما خبره. نه، یو نه، صحیح، اینی جای صحیح دیگه، اینجی. سیل که اینجی بشی، اینجی صحیح. دم برم ازنم. خیلی صحیح. نورمال اگو اکشن کپی است خو. سم بیل شته انتظار دیگه. تیار؟ Yes. One, two, three. تیار؟ One, two, three. خب، دوستای عزیز، شوتینگ خلاص شده دیگه. آهنگ شوتینگ شی شد. ویدیوی شی بخیر ده بین یک چند روز جور میشه. خب، عزیزای دل دیگه بسیار زیاد تشکر که تا ای دم همراهی مو کردین. دیگه بعد از اینکه قرار خانه برم، یک دفعه کالا مالا چینج کنی، ما سنتر مرم، ولی مور خانه خو میمانی دارن. دیگه تشکر از اینکه مور ده میمانی خو کوی نکده، ولی مهم نیه زیاد. خو دیگه ما اینال یک دانه عکس خوب قشنگ تمنیل و یادگاری برای شما می‌گیری. دیگه تا برنامه و ویدیوی بعد دیگه، love you all. خداحافظ.